صاحب کا ولیمہ ہے اور آپ دیکھ سکتے ہیں یہاں ماموں نی شادی ہے، تے اتھے انہاں انوائٹ کیتا۔ اتھے ماشاءاللہ انہاں نا برادر ہڈ تکی تے بڑا اچھا لگا۔ اے گراں نے لوگ جناب۔ السلام دوستو، میں ہوں شاہد ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، آپ نے پچھلی دنوں میں ہماری ویڈیو دیکھی ہے عابد صاحب کی تیل مہندی کی، اور عابد صاحب کا ولیمہ ہے، اور آپ دیکھ سکتے ہیں ادھر یہاں دوستی بھی جا رہی ہے۔ دوستو، یہ بھائی صاحب اتنے تیار شیار ہو گئے ہیں، ہم ان سے پوچھتے ہیں کہ آپ کی شادی کب ہوگی اور آپ کی شادی کب ہوگی اور آپ اتنا تیار ہو کے کیوں جا رہے ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک۔ آج آپ اتنا تیار شیار ہو کے کدھر جا رہے ہیں؟ شادی پر۔ آپ کی شادی کب ہے؟ مشکل ہی ہے، نہیں ہو۔ کیوں؟ ویسے۔ کر لینا شادی آپ بھی۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا۔ چلیں دوستو، آپ ساتھ ساتھ چلتے ہیں، پیچھے شور ڈالیں گے۔ چلیں، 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 اب چلتے ہیں۔ جیسا کہ پہلے ایک ویڈیو اپلوڈ کیتی سی، سو ویڈیو تکی سی، او رسم حنا نی سی عابد صاحب نی۔ اج عابد صاحب نا دعوت ولیمہ آ، دعوت ولیمہ نے حوالے نال سو تکی سکنے اس طرح موجود ہیں اور ساڑے پچھے اگر اسے کیمرہ مین صاحب دسی سکن اور کافی زیادہ تعداد وچ لوگ آئی رہے۔ دعوت ولیمہ کافی، اس طرح تقریباً اساں کی 1.5، 2 گھنٹے ہوئی گئے اتھے موجود ہوئے ہاں۔ اساں تقریباً 150 بندے نی چوکی بنتی وی مرداں آلی سائیڈ، اور تقریباً ترے تھی چار چوکیاں اس طرح کھانا وی کھائی چکیاں۔ تے حافظ صاحب مزید اس حوالے نال، شادی نے حوالے نال کہہ آخنے کہ ماشاءاللہ چمیڑ نی تاریخ نی بہت بڑی شادی نی ہے۔ بالکل، یہ گل ثاقب صاحب، چمیڑی نی تاریخ نی ماڑے اندازے مطابق بڑی جڑا تگڑی شادی ہے، بڑی شادی ہے یہ۔ بہت بڑی شادی کیتی نا جی، اس وچ مہمان وی دور دراز تھی اور قریب نے وی جتنے وی مہمان ہیں، بڑی تعداد نہیں تکی گئی۔ بہت تعداد ثاقب صاحب، البتہ کہ ظاہری گل ہی اے ممبر صاحب ہے ساڑے، تے سیاسی سماجی جتنی شخصیات ہیں سب اتھے آئے ہوئے۔ البتہ کہ اساں نے جڑے چیئرمین بنتے یاسین صاحب۔ یاسین صاحب، ماسٹر یاسین صاحب، الے ڈرون ہی لگاؤ، تھوڑا جہا کنفیوز ہی ہوئی جانا۔ ماسٹر یاسین صاحب، او وی موجود ہے اتھے۔ بقایا اے گل ہے کہ جڑا نا اتھے ماشاءاللہ بڑا خوبصورت جہا اساں کھانا کھادا ہے، ماشاءاللہ بڑا مزہ آیا۔ کھانا وی کوئی شک نہیں، تگڑا کھانا بنتا ہے، ماشاءاللہ بڑا زبردست، حلوائی چنگے سے جی ثاقب صاحب۔ بالکل یہی گل ہے جی، ماشاءاللہ کھانے وی بہت زیادہ ڈشاں ہیاں کھانے وچ وی، اور جس طرح کہ حافظ صاحب وی دسیا کہ کافی زیادہ سماجی اور سیاسی جڑیاں شخصیات ہیاں اتھے موجود ہیاں، اور اس کے علاوہ چونکہ انہاں نا ایک سیاسی بیک گراؤنڈ وی آ، ممبر وی ہے اس وارڈ نے، اس وجہ تھی وی بہت بڑی تعداد وچ مہمان اتھے آئے ہوئے اور چمیڑی نی تاریخ نی بہت بڑی شادی ہے۔ مختلف ویڈیو کلپس تساں تکنے وی پے ہو، اور اس طریقے مزید تساں کی جا ویڈیو کلپ دسنے ہاں، سو ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ جی، جس طرح کہ شادی نیاں جڑیاں رسومات ہیاں، او جاری و ساری ہیاں، تساں کی رسم حنا دسی، اس کے بعد ولیمے نے موقع پر اساں کول بھائی ہور موجود ہے، کیمرہ مین، انہاں نا نام ہے مشاقہ ثاقب۔ جی۔ کیا نام سنا؟ الحمدللہ جناب، ماڑا نام ثاقب ہے۔ ساڑے کول ایک بھائی ہور ہن موجود ہے، یو کے تھی آئے شادی اٹینڈ کرنے واسطے، انہاں کولوں ناں پچھساں اور انہاں کولوں پچھساں کہ انہاں شادی کتنی اتھا انجوائے کیتی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم، میرا ناں طیب، تے شادی زبردست سی، تے ماموں نی شادی ہے، تے اتھے انہاں انوائٹ کیتا۔ Everything good, everything clean, good, big wedding. England, too much trouble, stress, everything bad. UK wedding small, nobody comes, it's too much family trouble. Over here, there's too many people, it's very crowded and it's good because all the families here and big weddings in Pakistan. کوشش کیتی چونکہ بھائی ہور انگلش، اردو، پہاڑی بولنے ہو، تھوڑی جی ہچکچاہٹ محسوس کرنے سے۔ تے ہن ساڑے کول بھائی ثاقب ہور موجود ہے، جڑے کہ کیمرہ مین رہے، اور انہاں کولوں پچھنے آں کہ اتھے جڑی شادی انہاں اٹینڈ کیتی ہے، اس نے وچ انہاں اتھے ساڑے علاقے وچ انہاں کیا کیا پسند کیتا، چونکہ کوٹلی تھی آئے۔ ثاقب بھائی، ہن تقریباً تساں کی 3 دیہاڑے ہوئی گئے اتھے کم کرنے وا۔ سو ایہہ گل دسو کہ اتھے کم کرنے وا تساں کی سب تھی چنگی چیز کیڑی لگی اور تساں کس چیز پر سب تھی زیادہ انجوائے کیتا اتھے؟ میں جناب اتھے ماشاءاللہ انہاں نا برادرہڈ تکی تے بڑا اچھا لگا۔ اے گراں نے لوگ جناب سارے اک ہوئی جانے، تے کیا خوشی ہوئے، کیا غمی ہوئے، اے ایک دوسرے نا ساتھ دینے۔ مطلب ایون کہ شہر نے حوالے نال زیادہ اچھا ماحول دینے، اور ہر بندے نی جناب ویلکم اچھے طریقے نال کرنے، ہر بندے کی جناب اچھے طریقے نال ڈیل کرنے، اور ماشاءاللہ کھانا بھی بہت زبردست سا۔ بہت ساریاں ڈشز بھی بہت جی، بہت زیادہ ڈشز سی تقریباً، اور ماشاءاللہ اے گیدرنگ بھی بہت زیادہ تھی، حد تھی زیادہ سی، تساں آکھی سکنے ہو کہ کافی تاریخی شادی آکھی سکنے ہو اس کی۔ تقریباً تاریخی شادی سی، تے ہر ایک بندے اچھے طریقے نال کھانا بھی کھادا، اور میں یہ گل بانا ہے کہ اس ایریا نی ایک بڑی شادی ہے۔ بہت بڑی شادی ہے، بالکل، اساں آلریڈی ڈسکس کری چکے ہاں۔ اچھا، تساں اس علاقے وچ سب تھی زیادہ تساں کی کیا چیز پسند آئی؟ باقی اے تاں چلو ہوئی گئی فیملی نے حوالے نال، ویڈنگ نے حوالے نال، اس ایریا نی سب تھی زیادہ تساں کی چیز اچھی کیڑی لگی؟ اس ایریا نی جناب ماشاءاللہ جگہ بہت اچھی ہے اور بہت نائس ہے، اور اتھاں نے لوگ بھی ماشاءاللہ بہت نائس اور بہت اچھے لوگ ہیں۔ تے نیچرل بیوٹی خاص کری جڑی تساں کی اس نی کیسی لگی؟ وہ بہت اچھی لگی۔ اساں کول ٹائم نہیں سا، اساں کیمرہ مین سارے ڈسکشن کرنے سے کہ اساں وزٹ کرساں اس ایریے نا، مگر ٹائم نہیں سا۔ کول یہ خیال ہویا سی کہ ولیمے تے اساں ایزی ہوساں تے جساں۔ ہاں، بالکل۔ اور اج تساں کی بالکل ٹائم نہیں ملیا۔ اج جناب اساں بہت زیادہ بزی سیاں۔ اج چار بندے آں، دو ہور ہونے، ترے ہور ہونے، تے او وی کم سے۔ تقریباً اتھا 10 بندیاں نا کم سا، اور ماشاءاللہ اساں نے باس جناب یاسر نامی صاحب ہے، انہاں نی ماشاءاللہ اچھی ڈیلنگ ہو رہی، اس ایریے چ انہاں نا ایک ناں آ، تے اساں ہر ایک بندے کی اے گل بانے آں کہ تساں انہاں کولوں مووی بنواؤ، بہت اچھی مووی بنانے، اور انہاں نا ماشاءاللہ سیٹ اپ وی اچھا ہے، بندے وی بہت نائس ہے اور فیملی نے قابل ہے۔ جی ہاں۔ جی بالکل، جس طرح کہ انہاں دسیا، نامی موویز سہنسہ۔ اساں اپنی وی اگر کوئی جیڑا فیملی وچ شادی ہونی ہے، اساں انہاں نال رابطہ کرنے آں اور ساڑی فیملی نیاں موویز وی ایہی بنانے اور ماشاءاللہ انہاں نا کم وی اساں کی کافی پسند وی اچھنا اور جس طرح کہ انہاں دسیا کہ اے اس طریقے نے بندے، تساں پتہ ہے کہ بعض ایسے بندے ہونے کہ جنہاں کولوں اساں فیملی نیاں موویز نہ بنوائی سکنے۔ کافی پرابلمز ہونیاں، لیکن ماشاءاللہ بہت انہاں نا ڈیلنگ وی بہت اچھی ہے اور فیملی نے حوالے نال وی اساں انہاں کولوں موویاں بنوائی سکنے آں ایزیلی۔ تے ہن چونکہ گلاں مشاقاں کافی زیادہ ہوئی گیاں سن، جناب، ہور کوئی گل جیڑی تساں ساڑے ویورز نال شیئر کرنا چاہو؟ میں جناب اے گل بانا چاہنا ہاں کہ تساں نا ناں ثاقب آ؟ جی۔ اے جناب ثاقب صاحب تے کیمرہ مین جناب معین خلیل صاحب۔ معین خلیل صاحب، انہاں نی تساں جناب جتنی ہوئی سکنی مالی اور مطلب کہ انہاں نی حوصلہ افزائی کرو۔ تساں زیادہ سے، اساں نا آ کہ زیادہ سے زیادہ کم از کم لائک کیتا جائے، شیئر کیتا جائے۔ لائک کیتا جائے، شیئر کیتا جائے، اور باقی وی انہاں نال تقریباً انہاں نا سیٹ اپ جائے اس طرح نا مکمل نہیں ہے۔ اور اپیل کرنے آں سارے جیڑے بندے یو کے، دبئی، اگر او آنے کہ ایک ایک قطرے نال سمندر بننا، تے تساں سارے انہاں نی متحد ہوئی تے انہاں نا تھوڑا جا بینیفٹ انہاں کی دیو، تے انشاءاللہ اے تساں نے ایریے نے ہور جناب تساں کی نیچر دسن، شادیاں بیاہ، ہر ایک تساں کی ماحول دسن۔ تے میں تساں کی ایہہ اپیل کرنا کہ تساں سارے انہاں نال ایک بینڈ بنی تے انہاں نے ویلکم کرو اور انہاں نے تھوڑے جی حوصلہ افزائی کرو۔ Thank you very much. بہت شکریہ جناب ثاقب صاحب، اساں نی تساں نی طرفوں ایہہ حوصلہ افزائی ہے، جیڑا تساں ساڑی ویڈیو دیکھی چھوڑنے ہو، لائک کری چھوڑنے ہو، اساں نی یقین کرو کہ اساں نی ایہہ جیڑی حوصلہ افزائی جیڑی خاص کری کدے کدے اگر تساں کمنٹ کری چھوڑنے ہو تاں یقین کرو کہ از حد خوشی ہونی ہے۔ تے امید کرنے کہ تساں کی ساڑی ویڈیو پسند آئی ہوسی، اگر تساں کی ساڑی ویڈیو پسند آئی گئی تے اس کی لائک، کمنٹ تے شیئر کرنا ہرگز نہ بھولیا ہے۔ تے اسا ساڑے پردیسی بھرا ہونے نال اساں کی دیسو اجازت، اللہ سوہنے نے حوالے۔ ٹھیک ہے جی۔